أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أي ميم محبوب مطلب كإشارة پھر کیوں نہ ہو محبوب خدا نام محمد پھر کیوں نہ ہو محبوب خدا نام محمد محبوب کیا صلی علی نام محمد آنکھوں کی دیا دل کی جلا نام محمد آنکھوں کی دیا دل کے جلا نام محمد تکبیر میں کلمہ میں نمازوں میں ادا میں تکبیر میں کلمہ میں نمازوں میں ادا میں اے نام الہی سے ملا نام محمد اے نام الہی